ها استاد اچي رهي اڄ چئلينج واري ڳجهارت. ها معنيٰ چئلينج آ. چئلينج آ. آ تون ڳجهارت ڏي ته هيء ڀتر وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين. ها ڳجهارت چئي ٿي اهو ڪهڙو پکي آهي جنهن جا پر پيٽ سان نٿا لڳن. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. ها اهو ڪهڙو پکي آهي جنهن جا پر پيٽ سان نٿا ملن پيٽ سان. پيٽ سان نٿا لڳن. اهو ڪهڙو پکي آهي جنهن جا پر پيٽ سان نٿا ملن پيٽ سان نٿا ملن معنيٰ لڳن. چتو پکي آهي چتو. بچ. چمڙو پکي. اڃا بچ. چمڙو به ڪونهي. چمڙو به ڪونهي. ڪڪڙ آ اصيل ڪڪڙ جا ٽرڙي ڪڪڙ جا پر ملندا. ڪڪڙ جا به پر ملندا نه. ڪڪڙ جا ملندا. ملندا. ڪهڙو پکي آهي اهو؟ جهرڪي. اڃا به اچي جهرڪي جا به ملندا اٿئي پر. پوء جهرڪ، جهرڪ، نر جا ڪونه ٿا ملن منهنجي خيال ۾ مادي جا ملندا پر نر جا ڪونه ٿا پر ملن جهرڪ آ. جهرڪي جا پر ملندا نر جا به ته ملندا نه. اڇا پوء ماکي پکي، ماکي پکي. بچي اڃا بچي. ماکي به ڪانهي. ماکي به ڪونهي. واه سائين واه ڪڪڙ، چانهه پکي ڀلا چانهه پکي هوندو. چانهه پکي به ڪونهي انهي جا به پر ملندا ڄٽ. پوء اهو پنهنجو اهو جيڪو ڪوئا پکي ڪونه ٿو وٺي، ڪوئا مار پکي، ان جا پر ڪونه ٿا ملن، ڪوئا مار جي ڳالهه پيو ڪرين تون، ها. ڪوئا مار پکي جي به پر لڳن ئي ٿا. پوء اهو ڪهڙو پکي آهي؟ باز، باز پکي جيڪو ڪبوتر وٺندو آهي. باز. اڃا بچي. باز به ڪونهي. باز به ڪونهي. واه سائين واه، واه جي ڳجهارت ڏنئي. ٻيو اهو ڪهڙو پکي آهي جنهن جا پر نه ٿا ملن؟ نه ٿا لڳن. نه ٿا لڳن، اهو ڇا آهي؟ اڙي پاريهل ته ڪونهي. اڃا بچي. ٽٽيهر پکي. بچي. ڊيل پکي. اڃا بچي. ڊيل پکي به ڪونهي، ڊيل پکي به ڪونهي، اهو ڪهڙو پکي؟ مور پکي. بچي. مور پکي به ڪونهي. مور پکي به ڪونهي. پوء اهو ڪهڙو پکي آ؟ ههڙو، ههڙو پکي. ههڙو پکي جا به پر لڳن ئي ٿا ڄٽ. واڍو پکي ڀلا، واڍو جيڪو اهو ڪاٺن ۾ ائين ٽونگ ٽونگ ڪندو آ، واڍو پکي آ. ان جا به پر لڳندا اٿئي. پوء هي ڪهڙو پکي آ؟ ڪهڙو پکي آ جنهن جا پر ڪونه ٿا ملن؟ پر ڦوسڙي، ڦوسڙي پکي آ اهو منهنجي خيال ۾. اڃا بچي ڦوسڙي جا به پر لڳندا اٿئي. ڦوسڙي به ڪانهي؟ ڦوسڙي به ڪونهي. واه سائين واه، واه جي ڳجهارت ڏني. ٻيو ڪهڙو پکي آهي جنهن جا پر پيٽ سان نٿا ملن؟ پيٽ سان پر نٿا ملن پر. اڙي مدا اهو پنهنجو ڪاٺ وارو پکي ته ڪونهي پنهنجي هٿرادو، هٿرادو پکي جيڪو آ. اڃا بچي. پوء اهو پکي آهي جيڪو جڳهن تي، ماڙين تي اهو هڪڙو ٺاهيندا آهن پٿر جو پکي. پٿر واري پکي جا پير ڪونه ٿا ملن، اهو پر ڪونه ٿا ملن معنيٰ. اڃا بچي. پوء اهو ڪهڙو پکي آهي يار اڃا بچي. مک، مک پکي آهي، مک جيڪا آهي مک جا مڇر جا پير اهو پر ڪونه ٿا ملن، مڇر آهي منهنجي خيال ۾. مڇر جا به پر ملن ٿا اڃا بچي. بنڀوري ڀلا بنڀوري. اڃا بچي بنڀوري جا به ملن ٿا. پوء اهو ڪهڙو پکي آهي يار. بس ڳجها ته ڀڃ ڏي. خبر پئي ڪهڙو پکي آهي، ڪهڙي ڳالهه پيو ڪرين، ڇا آهي هي؟ هي ڪهڙڻ مڙس ۽ ڀلو ڳجهار ته ڀڃي ٿو چئين، اوڀڙا ڄٽ، اهو اٿئي پوپٽ، پوپٽ جا پر ملن ئي نٿا. اڙي ها يار واقعي، واقعي پوپٽ اهو هيئن هلندو آهي، هيئن پير، هن جا پر هيئن هيئن ٽڙيل هوندا آهن. ٽڙيل هوندا آهن. پوپٽ جا واقعي ڪونه ٿا پر ملن. ها اها ڳالهه آئون ڪيان روز، پر منهنجي مٿان ائين نه هجي.